واهه ڪو مومن فقير کي خيرات ڏي بابا. اسين پاڻ خيراتون کائي کائي اچي پوڙها ٿيا آهيون پر خير اڄ ته ڀلا ڀاڳ منهنجا. مون کي انتظار ئي تنهنجو چڱو ٿيو تون اچي وئين. ڇا انتظار منهنجو هو توهان کي؟ صرف تنهنجو نه پر آئون هر روز فقيرن جو انتظار ڪندو آهيان. لڳي ٿو هي سخي ماڻهو آ جام خيرات ڏيندو. ها ڪهڙي سوچن ۾ گم ٿي وي. اڙي گهر ۾ کاٽ آڻڻ جو ته ڪونه پيو سوچين. مون وٽ آهي هڪڙو بيمار چاچو صدمي ۾ بيمار ٿيو آهي ان کي سڱ ڪير ڪونه ٿو ڏي کڻي وڃيس جيڪڏهن اوهان وٽ سڱ هجي ته ڏجوس چاچا وري تيار. نه ادا. ادا نه چئو جتي سان نور وڃائي ڇڏيندوسين آئون ڪو تنهنجو ڀاء آهيان ڇا؟ چمون ادا ڪونه ٿو چوان چاچا ٿو چوان. خبردار مون کي چاچا چوندي ته ڀت تي بيهاري رڳو ڀونڊا ڏيندوسين. نڀاڳا جتان مٽيندو ايئن ماڻهو توکي ڏسي چوندا آهن اهو لعنتي پيو وڃي. آئون وري لعنتي جو چاچو سڏجان. اڇا تون اهو ٻڌاء اسان جي ڊيلي فقيرن جو انتظار ڇو ڪندو هئين؟ اڙي هي تون ڇا ٿو ڪرين منهنجا پئسا ڏي. اهو هن لاء ڪندو آهيان. اڙي تون پئسا ڏي منهنجا ڇو؟ تنهنجا پئسا تو ڪمايا آهن ڙي. اوهين پنندا آهيو آئون وري اوهان فقيرن کان ڦوريندو آهيان. وڃ وڃي ٿاڻي تي ڪيس ڪر هل هل نٿو ڏيان پئسا. مون سمجهيو ته مون اڄ تائين 321 فقيرن کي ڦريو آهي. هاڻي منهنجي در تي ڪو فقير ڪو ڏيندو پر تون اچي اهو ثابت ڪيو آهي ته ڳالهه ڳوٺ کان ٻاهر ڪانه نڪتي آهي. منهنجا پئسا مون کي واپس ڏي، آئون ٻيهر تنهنجي در تي ڪونه ايندس. ڇو؟ منهنجي در تي پوليس بيٺي آهي ڇا؟ هل هتان هل، ٽر، نه ته ڪاسو واري ڪاري ڪتي ٿو بڇيانين ته ڳوٺ ۾ ڪنهن کي منهن ڏيکارڻ جهڙو ڪونه هوندي. اها ماڻهو کي رڳو پٽ ۾ دسي چميون ڏيندي آهي. ها. پوڙها، آئون صبح شام هٿ کڻي پٽيندوسين. هل ڙي هل هل هل، آئون اڳي ئي پٽيل آهيان. جن کي دعا هوندي آهي سي فقيرن کي ٿوري پوريندا آهن. هل. ها ها آئون وڃان ٿو. تون ته مون کان وڌيڪ ڀينگيو آهين. هل ته هل. ها وڃان ٿو. هل. وڃان ٿو. آئون ڀينگيو آهيان هي وري گٽڪي وارو آهي. ٻه ڏينهن گٽڪا هلائين ٽي ڏينهن گٽڪو بند. چرس، ٺرو، آفيم، هيروئن ڀلي پيو هلي. گٽڪو بند. هل ڙي هل. وري هن پاڙي جي گهٽي ۾ به نه اچجين. جونا او ڇورا جونا. هيڏانهن اچ. اڙي چاچا مون کي ٿو جهونو چوين؟ آئون ته اڃا ننڍو نيٽو جوان جماڻ آهيان، جهونو ته تون آهين. نڀاڳو مري ئي ڪونه ٿو، جسم جو ڪو حصو ڪونه ٿو ڪم ڪريس، کٽ تي رڳو پيو آهي. ڇا ڪا ٺاهوڪي اوٻاڪي آئي نه، تون ته مرڻ ۾ منٽ به ڪونه ڪندين. کٽ تان اٿي نٿو سگهان ته ڇا ٿي پيو؟ دل ته اڃا جوان آهي ۽ هينئر به خواب ۾ مادوريء سان مشڪريون پئي ڪيون. بس چاچا هاڻي بس، تنهنجا سيل هاڻ ختم آهن. مادوري ته ٺهيو، توکي ته مريان به گاهه ڪونه وجهندي. اها حالت اها حالت ته منهنجي نزلي ڪئي آهي. مون کي ڪٿان سڱ نٿو ملي نه ابا، ان ڪري جسم جا سڀ عضوا جام ٿي ويا آهن. اڙي چاچا مرين ڇو ڪونه ٿو؟ ڪهڙو توکي دنيا ۾ اڃا انبن جو گاڏو لڳائڻو آهي؟ چڱو هاڻ اها ڪتي واري ڄاڙي نه هڻ، مون کي چانهه ٺاهي پيار. ڀائٽو آهين يا وات مان باهه ڪڍڻ واري بلا آهين؟ ها ها ٺاهيان ٿو چانهه چاچا. تو مان مرين ڇو ڪونه ٿو چاچا؟ مري پئو، گهٽ ۾ گهٽ اها کٽ ته خالي ٿيندي. اڙي اها پاڻي جي موٽر ڪيڏانهن وئي؟ اها پٽين قربان کڻي ويو، وڪڻي ڇڏئي ابا. اهو توکان به ٻه رتيون چڙهيل آ. تون فقيرن کي ڦرين ٿو، هي توکي ڦري ٿو. بابا قربان موٽر کپائي ڇڏي، هل ته توکان هلي کپائيسان، گهٽ مان گهٽ ڪجهه ڏوڪڙ ته ملي پوندا. ها پٽ ها، باقي اهو ڪم رهيو آهي سو به ڪري وٺو. چاچا پٽ مون کي به ڇانٽي ٿي مليا آهن. هڪڙا کيسا ڪاٽين، ٻيا وري پانچا ڦاڙين. هونء به تون ڪهڙي ڪم جو، رڳو سکڻي گهر ۾ ماني ويٺو کائين. ته ڦري ماري ڪري ٿو کايان، اوهان کي به ٿو کارايان ته کائو ڦاٽو. اڙي ڪڏهن ڪو گهر ۾ اڌ پاء بٽاٽا وٺي آيا آهيو؟ نڀاڳا هل هتان، هل هتان نه ته جوتو کڻي اهڙو ٿو ڪٽيان نه منهن محمد علي هوندو نه باقي سڄو تالش هوندي. هل. نڀاڳي اها هڪڙي موٽر گهر ۾ ڇڏي هئي، سا باجي کڻي ويو، کڻي ويو چاچا. وڪڻي وڃي پنهنجي معشوقه کي ڪو گفٽ ڏنئي هوندئي.